السلام عليكم تلاميذ السنة الخامسة ابتدائي، إن شاء الله تكونوا بخير وعلى ألف خير. les élèves de 5e année primaire j'espère que vous allez bien. نواصلوا اليوم في شرح كتاب الدروس للغة الفرنسية، اليوم مع الصفحة 25 la page 25. On commence. عنا une nouvelle leçon، عنا الدرس جديد يخص les adjectifs ordinaux، عنا الصفات الترتيبية. l'adjectif ordinal، l'adjectif ordinal الصفة الترتيبية. ordre شوف من الاسم تاعها جاية من ordre معناتها ترتيب. l'adjectif ordinal. دونك أنا درت لكم ملخص صغير نشرحوه مع بعض. l'adjectif ordinal شفنا من قبل l'adjectif cardinal الصفات العددية، قلنا لي الأرقام بالحروف 1 2 3 4 إكسيتيرا. دونك كيفاش نكتبوا بالحروف هذوك نسموهم صفة عددية adjectif cardinal. اليوم عنا adjectif ordinal الصفات الترتيبية. عنا قاعدة تاعهم، عنا قالك l'adjectif ordinal الصفة العددية واش معناتها؟ numéro plus يم، هذه عندنا suffix يم، الرقم نزيدوا له هذه يم يعطينا adjectif ordinal. l'adjectif ordinal est toujours invariable sauf قالك الصفة هذه الترتيبية لا تتغير، قالك ما عدا عندنا في لو بروميي الأول تولي لا بروميير الأولى، في المذكر للمؤنث عندنا لو برومي ولا بروميير. الأخير لو dernier en masculin، au féminin la dernière. دونك sauf هاد لي دو اللي يتغير. دونك نتعرفوا على l'adjectif ordinal. قلنا تخص يا إنسان يا شيء يا حيوان، في تعطينا الترتيب تاعهم. دونك نشوفوا. دونك درت لكم الأرقام، عندنا قلنا sauf premier بروميير تتبدل، الأرقام الآخرين يقعدوا ثابتين. عندنا 2 بلس يم، قلنا القاعدة لو نيميرو بلس يم يعطينا دوزيام. 3 بلس يم تعطينا تروازيام أكسون. 4 تعطينا بلس يم كاتريام. دونك هنايا ننتبهوا لهذه النقطة. 4 je lève le E supprime le E on a supprimé le E وتولي quatrième ونكتبوا يام 4 يام. 5 شنزيدو نزيدو ال U تولي 5 6 plus يام تولي 6 7 plus يام 7 8 plus يام 8 9 هنا 9 اتونسيون تولي اف نبدلوها بحرف الفي تولي 9. دونك وعندنا 10 ديزيام. دونك نمحو دونك لا هنا معنا ما نمحو 10 ديزيام. قلنا لو ديرنيي ولا ديرنيير، هنايا هذه تبدل الاخير والاخير. دونك وعندنا هنايا اللي يكملوا بالاو قلنا نمحو الاو كيما 4 كيما 11 تولي 11 جو ليف لو او ونكتبوا ايام. دونك هذه هي. دونك هذا هو الطابلو اللي شرحت لكم انا في الكراس. نروحوا لي زيكزارسيس. قال لك كومبليت بار لي جور دو لا سيمين puis chante avec tes camarades. قال لك اكمل بايام الاسبوع ثم غني مع زملائك. مي فوتو دو فاكونس صوري في العطل. dans mon album في ألبومي chaque jour كل يوم j'ajoute une photo. قال لك كل يوم أزيد صورة. de mes animaux préférés من حيواناتي المفضلة. le premier jour dimanche قال لك اليوم الأول هو الأحد. une autruche يضيف النعامة، autruche هي النعامة. le deuxième jour مورا ديمونش شعلنا lundi دونك لازم تحفظوا أيام الأسبوع.
une perdrix. Perdrix هو طائر الحجلة. Le troisième jour مورا lundi عنا mardi. Mardi. Un serpent أفعى. La quatrième jour مورا mardi يجي mercredi. الأربعاء mercredi. Un éléphant الفيل. Le cinquième jour عنا jeudi هو اليوم الخامس. un pigeon الحمامة. Le sixième jour عنا vendredi. عنا الجمعة un hérisson اللي هو القنفذ. Le septième jour nous le reverrons. نعاود نشوف الصور تاعي نعاود نشاهدها. Donc je répète. Le premier jour dimanche une autruche. Le deuxième jour lundi une perdrix. Le troisième jour mardi un serpent. Le quatrième jour mercredi un éléphant. Le cinquième jour jeudi un pigeon. Et le sixième jour vendredi un hérisson. Le septième jour nous les reverrons. Donc, deuxième exercice, relis la cantine puis réponds aux questions. Donc, حابب تقراو الكانتين تاعكم ثم أجيب على الأسئلة. A. Quel jour correspondent aux animaux suivants؟ قال لك ما هي للأيام المرتبطة بالصور هنايا الآتية. عنا لو جور ان éléphant. نروحو للصورة وين ما كاين الإليفون. عنا الإليفون لا لو كاتريام جور. دونك هنا نكتبو لو كاتريام جور ان éléphant. ان perdrix. نروحو لبردري سي لو دوزيام جور. لو دوزيام جور ان perdrix. هنايا ان hérisson. ان hérisson le sixième jour. Le sixième jour un hérisson. Très bien. قال لك B. Quel jour reverra-t-on les animaux؟ قال لك وين هو اليوم اللي يعاود يشوف فيه les animaux. دونك هنايا le septième jour معناتها samedi. Donc samedi il reverra les animaux. Très bien. Donc j'écris. Donc عنا le quatrième jour un éléphant. Le sixième jour une perdrix. Ou le sixième jour un hérisson. Le septième jour reverra les animaux. اللي هو samedi. Très bien. Troisième exercice. Regarde l'image. لاحظ الصورة. Puis écris l'adjectif ordinal. ثم نكتبوا الصفة الترتيبية en lettres. نكتبوها بالحروف. هنا راه معطينها لكم بالأرقام. هنايا في هاد لو طابلو عندنا جابيت في هاد لو كادر في الإطار. جابيت او بروميي ايطاج. انا اسكن في الطابق الاول. بروميي كيفاش نكتبوها؟ بروميي نكتبوها قالك اون لتر. مون امي سفيان صديقي سفيان اي او تخوازيام ايطاج. قلنا نكتبو الرقم 3 ونزيدولو سيفيكس يام تخوازيام. دونك هنا صوف بروميي و بروميير. Notre voisin du 9e étage 9. قلنا 9 ما نكتبوش الاف نكتبو الفي تولي اف تولي في 9e ونزيدو يم 9e étage. utilise beaucoup يستعملوه كثيرا. l'ascenseur يستعملوا المصعد كثيرا. c'est le étage de l'immeuble. هنا 9e étage. هنا رانا نشوفو فيه هو الأخير. Donc c'est le dernier étage. Dernier étage. Très bien. عندنا premier, troisième, 9e et dernier étage. Donc نروحو للتمرين الأخير. قال لك combien y a-t-il d'étages dans ta maison ou ton immeuble؟ قال لك كم يوجد من طابق في منزلك أو في عمارتك. Par exemple, moi
إلا انت تسكن في منزل دير ما ميزون، ولا تسكن في immeuble دير mon immeuble. Par exemple moi dans mon immeuble il y a 5 étages. À quel étage habites-tu? Moi j'habite le premier étage. Par exemple أنا نسكن في الطابق الأول. J'habite le premier étage. Très bien. Donc ان شاء الله اعزائي التلاميذ تكونوا استفدتوا من هذا الدرس تاع لادجيكتيف اوردينال، الصفه الترتيبيه، وتقدروا تميزوا الان ما بين لادجيكتيف اوردينال ولادجيكتيف كاردينال. لادجيكتيف كاردينال تخص الارقام بالحروف، وهذه تخص الترتيب. كي هنايا كنا نرتبوا الايام ولا تخص الانسان. باغ اكزومبل كريم اي لو بروميي دون لا كلاس، هو الاول في القسم تاعو. دونك هنايا رتبنا كريم. تخص ترتيب الحيوانات كما شفنا هنايا في الدرس. هذا مكان. نتلاقاو اعزائي التلاميذ في فيديوهات قادمه. ما تنساوش تدعموني باعجاباتكم، واللي اول مره يدخل القناه يضغط على زر الاشتراك اللي راهو موجود اسفل لا فيديو، ويفعل الجرس ليصلكم كل جديد، وتبارطاجيو لا فيديو مع الزملاء تاعكم هكا باش تعم الفائده على الجميع. الى اللقاء في فيديوهات قادمه. au revoir.